السلام علیکم ورحمۃ اللہ دوستو یوتاہ خطرناک واقعہ پیش ہندوارس من اکھ لڑکہ یس زن آسان جموں دوستو ات کیا امس ستن کم گسا یس زن دوستو اعجاز احمد ناو آسان یس زن دوستو ایکچولی ون چون یس روزان اسم ہندوارس من دوستو یہ اسم جموں گومت ون چون اڑین جان یس اسم سٹوڈنٹ تو مگر دوستو ون چون دکھ اپ ڈیٹ کی کہ امس سچ ہارٹ اٹیک گومت تو امس سن ڈیتھ سچ تتی گومت لڑکہ چھ اسم محض تروہ ژوہ وور تین گھر کین ریکویسٹ روز کہ امس خاطر کرو زیادہ کھت زیادہ دعائیں مغفر تاکہ دوستو اللہ تعالیٰ گھس جنتس من اعلیٰ مقام عطا کرن دوستو مے دیو یس نیکسٹ ویڈیوس تان نیکسٹ اپڈیٹس تان کشمیر الرٹ اپڈیٹس دیو اجازت اللہ حافظ